سنگت ڳجهارت سر سهڻي ميار ڳجهارت ٿي چوي ته ڪاريگر جي ڀلايو مون، ڪاريگر جي ڀلايو مون، نه ته وڻ جو کڻان ها پاڻ سان. ڪاريگر جو آهي چٽ، وڻ جو آهي پڪو، وڻ جو ڪچو يا پڪو ٿيندو آهي. ڪاريگر جو آهي چٽ يا چٽ ٺاهڻ يا ڪڍڻ. ڪاريگر جي، ڪاريگر جي ڀلايو مون، نه ته وڻ جو کڻان ها پاڻ سان. چي چٽن ڀلايو مون، نه ته پڪو کڻان ها پاڻ سان. چٽن ڀلايو مون، نه ته پڪو کڻان ها پاڻ سان. سر سهڻي ميار سائين. ۽ سڀني دوستن کي عرض ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪيو جيئن ايندڙ هر وڊيو جي نوٽيفڪيشن اوهان تائين پهچندي رهي. ۽ جيڪي به دوست نوان اچو ٿا، جيڪي وڊيو ڏسو ٿا، انهن کي عرض ته لائيڪ ۽ ڪمينٽ لازمي ڪندا ڪيو جي اگر اوهان کي ڳجهارت پسند اچي ٿي ته. سر سهڻي ميار ۾ ٻي ڳجهارت، جڏهن وڻ هياس تڏهن مرض هيوڙم ڪو نه ڪو، جڏهن هندڪي ۾ پياس تڏهن جرجن ماري آهيان. وڻ آهي ٻاهر، وڻ آهي ٻاهر، مرض سور، هندڪي آهي وهي، جر جا نه گوتا. جڏهن وڻ هياس تڏهن مرض هيوڙم ڪو نه ڪو، جڏهن هندڪي ۾ پياس تڏهن جرجن ماري آهيان. سر سهڻي، سهڻي جو ڳالهائڻ. چيائين اديون، جڏهن ٻار هياس تڏهن سور هيوڙم ڪو نه ڪو، جڏهن وهيء ۾ پياس تڏهن گوتن ماري آهيان. جڏهن ٻار هياس تڏهن سور هيوڙم ڪو نه ڪو، جڏهن وهيء ۾ پياس تڏهن گوتن ماري آهيان. وري ٽين ڳجهارت سهڻي سهڻيء ۾. سر سهڻيء ۾ ٽين ڳجهارت ڳجهارت ٿي چوي ته نالي ۾ ذات ڏٺي تڏهن وهٽر جا ڪريان. نالو مهراڻ، ذات مستوئي، وهٽر جي آهي ٺاپر. سر سهڻي ڳجهارت ٿي چوي ته نالي ۾ ذات ڏٺي تڏهن وهٽر جا ڪريان. چي مهراڻ ۾ مستي ڏٺي تڏهن ٺاپر ڪريان. مهراڻ ۾ مستي ڏٺي تڏهن ٺاپر ڪريان. چي مهراڻ درياء ۾ چاڙهه ڏٺي ته ٿورو صبر ڪريان نه ڇو گهڙين سهڻي. سگهڙ جو ڳالهائڻ سهڻي سان. سين ڳجهار ته وري چوٿين سر سهڻيء ۾. چي ذات ڏٺي درياء ۾ ته مال جي ڪريان. ذات ڏٺي درياء ۾ ته مال جي ڪريان. ذات جا نه ڪسر، مال جي آهي ٿانهر. مال جي آهي ٿانهر ۽ ذات جا نه ڪسر. چي ذات ڏٺي درياء ۾ ته مال جي ڪريان. چي ڪسر ڏٺي درياء ۾ ته ٿانهر ڪريان. ڪسر ڏٺي درياء ۾ ته ٿانهر ڪريان. ۽ وري پنجين ڳجهار ته سر سهڻيء ۾. لوهه جا ڏٺئي جر جيء ۾ تڏهن وڻ جا ڪريان. لوهه جا ڏٺئي جر جيء ۾ تڏهن وڻ جا ڪريان. لوهه جا مارا جر جو درياء وڻ جا نه ٽارا. چين لوهه جا ڏٺئي جر جيء ۾ تڏهن وڻ جا ڪريان. چين مارا ڏٺئي درياء ۾ تڏهن ٽارا ڪريان. چين سهڻي مارا ڏٺئي درياء ۾ ته تڏهن ٽارا ڪريان نه ڇو گهڙي.